حضرت موسیٰ پاک سئیں اللہ سئیں دو ویندے پن، رستے وچ غریب روندا ٻیٹھے۔ غریب آہدے، موسیٰ، اللہ سئیں دو ویندے پئے وے، میݙا پیغام چئی ونڄ، مہربان دو میݙا سنیہا چئی ونڄ۔ اللہ سئیں کوں درخواست کراہے، ٻیلی اساں ترائے ڄݨے ہوں، ہک چادر ہے، ساݙے حال تے رحم کرے۔ ہک جیڑھا چادر پیندے، ݙو باقی ریت جسم لکیندے نا۔ جے توڑی ٻی چادر دے پیسے کٹھے تھیندن، او تئیں اے چادر مکݨ پئے ویندی ہے۔ موسیٰ، اللہ کوں درخواست کراہے، ساݙے حال تے رحم کرے۔ اللہ دا نبی موسیٰ علیہ السلام اللہ سئیں دی بارگاہ وچ ڳن، ہم کلام تھین، غریب دا سنیہا ݙتے نے۔ اللہ، تیݙے غریب ایہو پیغام ݙتے بھئی ترائے ڄݨے ہوں، ہک چادر ہے، ساݙے حال تے رحم کر۔ اللہ نے فرمایا، موسیٰ، انہاں دے مقدر وچ ہے ایہا ہک چادر، انہاں دا نصیب ایہو ہک چادر ہے۔ موسیٰ، توں پیغام چا آئیں، میں تیݙے آکھے کوں زمین تے نمی سٹیندا۔ موسیٰ، انہیں کوں ونڄ آکھیں، اڄ رات دے پچھلے حصے وچ بھئی ترائے ڄݨے ہو، ہک ہک دعا جیڑھی منگسو، اللہ پوری کریسی۔ موسیٰ سئیں آ تے ایہو پیغام ݙتے۔ غریب راہ بھلیندا ٻیٹھے، انتظار اچ ٻیٹھے۔ غریب آہدے، موسیٰ پیغام ݙتو، مہربان کیا ولدی ݙتی ہے؟ موسیٰ سئیں فرمیندے نا، اللہ فرمائے، اڄ رات دے پچھلے حصے وچ ترائے ڄݨے ہو، ہک ہک دعا جیڑھی منگسو میں رب پوری کریساں۔ اللہ نے موسیٰ پاک سئیں کوں آکھ چھوڑیا، فرما چھوڑیا، موسیٰ، انہیں دے مقدر ہے ایہا ہک چادر۔ رات دا پچھلا حصہ تھی ڳئے، انتظار ہے، گھر والا ہے، گھر والی ہے، پتر ہے، آپت صلاح ٻیٹھے کریندے نا، اللہ سوہݨے کنوں کیا منگوں؟ سچے رب تے سچا وعدہ جو ہے بھائی، اللہ کنوں کیا منگوں؟ اللہ دا پیغام آ ڳئے جو منگو میں ݙیساں۔ آپت صلاح کریندے ٻیٹھے نے، گھر والا آہدے، میں تاں اللہ کنوں بادشاہی منگساں۔ غربت بڑی ݙٹھے سے آ، غریبی بڑی جھیلے سے آ۔ اللہ دا وعدہ جو آ ڳئے، سچے رب دا سچا وعدہ ہے، اللہ کنوں میں بادشاہی منگساں۔ گھر آلی آکھے، میں اللہ سئیں کنوں حسن منگساں۔ بادشاہ دیاں گھر والیاں حسین ہوندین، شہزادیاں ہوندین، اللہ کنوں میں حسن منگساں۔ پتر کوں آکھے نے، توں کیا منگسیں؟ پتر آکھے، ٹائم ہوسی ݙیکھساں، ویلا تاں آوے، کیا منگݨے مہربان کنوں، ٹائم ہوسی میں ݙیکھساں۔ رات دا پچھلا حصہ تھی ڳئے، پتر وی ستا پئے، گھر والا وی ستا پئے، عورت دی اکھ کھلی ہے، اوں ݙٹھے، سویر ہے، رات دا پچھلا ٹائم ہے، اکھ جو کھلی ہے تے اوں دعا منگی ہے، میݙا اللہ میکوں حسین بݨا۔ دعا دے ہتھ تلے نہیں آئے، نور دیاں لاٹاں پہلے نکلݨ پئے ڳئن۔ اللہ دا وعدہ جو ہا، دعا منگی ٻیٹھی ہے، نور دیاں کرناں ہن، لاٹاں ہن حسن دیاں۔ قدرتی اوں سلطنت دا بادشاہ گھوڑے تے چکر لیندا ودا، اوں جو پرے کنوں ݙٹھے، نور دیاں لاٹاں ہن، کرناں ہن۔ بادشاہ اڳوں تے تھی آئے، آ تے پچھس کون؟ اوں آکھے، میں انسان ہاں، عورت ہاں، اللہ دی بندی، جنگلے دے وچ کیوں ٻیٹھی ہاں؟ اللہ تیکوں اتنا حسین بݨائے، آ میں ایں سلطنت دا بادشاہ، میݙے نال نکاح کر۔ عورت دا دماغ کھری وچ ہوندے، عورت کمزور ہوندی ہے۔ او اٹھی تے بادشاہ نال گھوڑے تے ٻہہ تھئی ہے، او ٹر پن، او وی روانہ تھن۔ ستتی پچھوں گھر والے دی اکھ کھل ڳئی ہے۔ گھر والا جو اٹھے، ݙیکھے تاں گھر والی کائے نی۔ پرے کنوں نور دیاں لائٹاں ہن۔ گھر والے اندازہ لائے، ٻیلی میݙی گھر والی ہے، ایں دعا منگی ہے، اللہ دعا قبول کیتی ہے۔ اے اوندے حسن دیاں لائٹاں ہن، اللہ حسین وی بݨائے، اوندی دعا ہی قبول کیتے سی۔ اے میݙی گھر والی ہݨ کئی پاسے ویندی پئی ہے۔ گھر والے کوں غصہ جو آئے، کاوڑ جو آئی ہے، ہوں ایہا دعا منگے، اللہ میݙی گھر والی کوں جانور بݨا ݙے۔ او جانور بݨ ڳئی ہے۔ بادشاہ گھوڑے توں تلے گھیل سٹے، بادشاہ چلا ڳئے۔ او وی ٹردی ٹردی اتھائیں آ ٻیٹھی ہے۔ ݙو دعائیں قبول تھی ڳئن، ہک دعا باقی ہے۔ پتر کوں اٹھائے نے، پتر کوں اٹھا تے آکھے نے، گھن دعا منگ۔ پتر آکھے، کیا منگاں؟ پیو آکھے، پترا، ایہا دعا منگ، اللہ اماں تیݙی کوں انسان بݨا ݙیوے۔ اوں دعا منگی ہے، او انسان بݨ ڳئی ہے۔ او واٹھی دے لوگو، دعائیں تریہے قبول تھی ڳئن، مقدر ہے، اوہا ہک چاندر ودی ہے وے۔ مقدر توں زیادہ نہیں ملدا، نصیب توں ودھ نہیں ملدا۔ مالک جیڑھا لکھ چھوڑے، اوہو کجھ ملݨے وے۔ دنیا دھوکا ہے وے، پیسہ نہیں پکڑݨا، مربعے نہیں پکڑݨے، دولت نہیں پکڑݨی، نت جوانی نہیں راہݨی۔ ایں منہ تے مٹی آ ونڄݨی ہے۔ آخر ہک ڄݨے زندگی دی شام تھیوݨی ہے۔ ہزاراں سال بھاویں جیوے، ہک ڄݨے اکھ نٹیج ویسی، زندگی دی شام تھی ویسی۔ او لوگو، آکھسن ہتھ دی گھڑی لاؤ، سر دی پڳڑی لاہ گھنو، کپڑے چھک سٹو۔ اللہ سئیاں، اے تاں دولت دے غمات تے زمین تے دید نہ پندی ہاسی۔ عہدے دے ناں تے بندے کوں بندہ نہ سمجھدا۔ رقبے تے اپݨے مربعے دے ماݨ تے اے تاں جن تے ویندا دنیا ݙردی ہئی۔ ترے ٻاتے وݙا جوان بݨ تے تیݙی زمین تے ٹردا۔ اللہ اڄ ننگا کرویندا پئیں۔ اللہ فرمیندے جݙاں پیدا تھیا ننگا ہا، میں رب اپݨے خزانے نال کڄا ہامی۔ اڄ وقت آ ڳئے میݙی دربار دی حاضری دا۔ او لوگو، اوکھیاں گھاٹیاں پار کرݨے نا۔ حدیث پاک دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، سائیں فرمائے، 300 آدمی ہتھ تلواراں پا تے ہکے بندے کوں 300 آدمی تلواراں مارے، ایندا عذاب گھٹ ہے، سکرات دی موت دے ہک جھٹکے دا عذاب ہی توں ودھ ہے۔ اوکھیاں گھاٹیاں پار کرݨے نا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، اللہ قبر دا عذاب ݙکھا ݙیوے، تساں مردے دفناوݨ وی چھوڑ ݙیسو۔ سوہݨے نبی دا فرمان ہے وے، اللہ جیڑھا گناہگار تے نانگ مسلط کریسی قبر اچ، او نانگ دنیا تے پھوکاں چا مارے، قیامت توڑی سبزہ ای نہ تھیسی۔ اڄ تاں بھرا بھرا نال بندے دے راہ تے لڑیا پئے، ہمسایہ ہمسائے نال نی الیندا، ہکی ماں دے پیٹوں ڄائن، سکے بھرا ہن، الا ٻول کائنی، اڳے بندے دا جھیڑا ویندا پئے۔ لوگو، بندے اتھائیں رہ ونڄݨے آ، دولت اتھائیں پئی راہسی آ، ہر شے اتھائیں رہ ونڄݨی ہے۔ ایں منہ تے مٹی آ ویسی آ، چلا ونڄݨے آ، دھڄ مک ونڄݨی ہے آ، ٹھاٹھ اتھائیں پئے راہسن۔ جیڑھا بندہ چار پیسے جیں ویلے آوے تے گردن سریا کھڑا وے، چار پیسے آوے ڳاٹا اسمان توں کرے۔ اللہ فرمیندے، تکبر کریندا پئیں، فخر کریندا پئیں، وݙائی ݙکھیندا پئیں۔ بندے دا پتر بݨ، زمین تیݙے پیو دی نی، زمین میݙی ہے، اسمان میݙے تلے راہندی ہے، رزق میݙا کھاندی ہے، ݙدھ پتر میں ݙتی ہے۔ اکھ نہ ݙیواں ہا رلدا مر ونڄے ہا، زبان نہ ݙیواں اماں ابا ہی نہ سݙ سڳے ہا، دماغ نہ ݙیواں پاڳل کر تے لوک دھکے ݙے تے مار گھتن ہا۔ اللہ فرمیندے ݙدھ میں ݙتی، پتر میں ݙتی، ہر شے میݙی ہے، توں جو آکڑ ݙکھیندا پئیں، آکڑ نہ ݙکھا، متاں قدرت دے کھلے نال ڳاٹا تروڑ رکھاں۔ تو بھائی، اللہ کوں راضی کرݨے اساں، کیں کوں راضی کرݨے؟ آ جا بندیا رب نوں منا لے وے، آ جا بندیا۔ حق بݨدے نہیں بݨدا، اللہ سئیں کوں مناؤں۔ آ جا بندیا رب نوں منا لے، اللہ دے نال پیار پا لے۔ کر لے توبہ، کر لے توبہ، تیرا ہو جو ٻیڑا پار۔ رب دے سوا کوئی نہیں، ݙکھ ݙیوے جو ٹال۔ وڳڑی کوں کون بݨیندے؟ ہے بھائی۔ تو ول جیڑھا اللہ کوں وی بھل ونڄے، اوندی کوئی زندگی کائنی۔ اذان تھیندی پئی ہے، چوک تے ٻیٹھے سجدہ نصیب کائنی۔ 100 روپیہ ڈھہہ پووے، ارمان کریندے، نماز رہ ڳئی ہے، ارمان ہی نہیں تھیا۔ بے نظیر دے پیسے کیتے لائن لڳا کھڑے، تپشا کٹیندا کھڑے، 5 منٹ نماز واسطے نہیں نکلدے۔ پتر ہک ڄݨے دکان تے نہ ونڄے، پیو جھیڑا کیتی پیا ہوندے، پتر نماز نہیں پڑھی، نہ پیو کوں خیال ہے، نہ پتر کوں حیا ہے۔ لوگو، اے دھوکے دا جہان ہے وے۔ چلا ونڄݨے، خدا دی قسم ہے۔ قلندر بݨ ونڄ، اللہ نال یاری لا لے، اللہ نال لو لڳا لے۔ اللہ دا جیلے بݨ ویسیں، ول مہربان دیاں مہربانیاں ݙیکھیں۔ بادشاہ تے اوندی گھر والی جنگل چکر لیندے ودن، سیر کریندے ودن۔ ہک اللہ والا مجذوب ہے، او قلندر ہے، جنگل دے وچ مٹی دے گھر بݨائی ٻیٹھے۔ بادشاہ پچھدے، کیا ہے؟ او آہدے، جنت دے محل ہن، کوئی گھندے؟ بادشاہ چلا ڳئے، اوندی گھر والی پچھوں ہے۔ او پچھے، بزرگا، کیا ہے؟ او آکھے، جنت دے محل ہن، کوئی گھندے؟ او آکھے، کتنے دا ہے؟ آکھے، 10 درہم دا۔ آکھے، اے گھن 10 درہم، میکوں جنت دے محل ݙے۔ بادشاہ آکھے، کملیے، او تاں کملا ہے، مجذوب ہے، پاڳل ہے۔ اے مٹی دے گھر تے جنت دے محل ٻیٹھا آہدے۔ چلے ڳئے نا۔ رات کوں بادشاہ گھر ستے، خواب وچ اللہ نے بادشاہ کوں اوندی گھر والی دا محل جنت تے ݙکھائے۔ جنت دے محل ہے، اوندے تے لکھیا کھڑے، اے محل ملکہ زبیدہ دا ہے۔ بادشاہ دی اکھ جو